السلام علیکم وضع یاسا سی ہشتمی بار چکے بے راہی منظر علی جمع زامرانی دادین قصہ بونا تہم دیاسا گزی یاسا مہمانات گزی ہوتے یک دیگری آئین مہمانات آئی تکو کوست گزی آئی توصیف و ستارہ باس کنگائیں دادینا زیادہ گوشت و برنج استگزی آئیے برزا آئی برازات کے دیما ایر کرتے ہیں استگزیا لاپ سیرا گوشت برنجو تاپگی نان وارت و شاکارگی جتو گیگا نشتو دادین ریڈیوی چارگا لگ گئے دادینا چالو کنگا سکت استگزیا در رائیں کہ منی مال سودا جنگو مٹو سٹن در رائیں کہ منی مال سودا جنگو مٹو سٹن تی ریڈیو توار سک وشن ناکو پیزک توار دنیگا منی گوشان پیدا گین منی دل تہی شوق تار ناچ کنگائیں منی دل پتی ریڈیو چو مشکتی میرکوی وڑا محبتانی گاریں تو بندن تو تی ریڈیو قیمت کم دادی نگوشت تو تی ریڈیو قیمت کم یا چی منی اس منی ہران یک کی بزورو ریڈیو منب دے دادی نگوشت ریڈیو موت گوش دارم بلتی در چو مسکتی میرکا منی ریڈیو مانن گوڑ منا گو ہرا سودا جنا گو تو منا چنچوک سود دے استگزی گوشت صوبی تو ہران بچارو ہرچ سوتے تو روٹے منترہ دیاں صوب سرا استگزیا ہران چارگا درستی میتگ مردم آت کن صوب سرا استگزی ہران چارگا درستی میتگ مردم آت کن دادینا گوتی پیروکا گوشت کہ میلاک پیرن تو گندگا استگزی ہر کسانی رو کے ہریں زی بیگا چڈن پیدا کتن استگزی و برازات کی سوارتن ہر پیگ رہواری پیدا گت من لوٹا ای پیرین لاغ گو استگزی ہرا مٹ کنا پیر کو پس جوانی سودا بجان بل بچار کو استگزی ترا رد مدن دادی نگوشت کہ نا پیرو استگزی من رد ندن من ردات نکن منی ریڈیو ناکو پیزکی توارا چونی کرتا کہ من رد بدن منی ریڈیو پیزکی توارا چونی کرتا کہ من رد بدن اگر من ریڈیو استگزی گورا بہا مکنا یا مٹ مکنا استگزی گوات نیمونی گیت تو استگزی بیران بھی دادین استگزی سودا جت دادین اوتی ریڈیو گو استگزی ہرا مٹ کو تو چو استگزی
انگت حسد کلداری سود گیت استگازیہ گوشت تو اگا وتی مسئلے لاگ مٹکنے گڑ منترا ای دوئیں کسانی ہرا پلاگ مٹیاں دیاں دادینا دادی نے لاگ سک پزورت این پدما سرگی جتو استگازیہ لاگ پزوریو این پدما پسرگا بیستو لاگ سک دوست بود این پدما پسرگا بیست لاگ سک دوست بود دادی نے دوئیں حرام داتن تو دادی نے لاگی زورتو استگازی مزنی لاگو ریڈیوی زورتن تو شد ہر میتو ہر کیا کہ استگازیہ شد دادین توسی پستائی کت کہ دادین مہمان نوازی و سرمساری استگازیہ ہمو میتا دادین نام دپایت دادین سرمساری و مہمان نوازی کسی آورتند چو استگازیہ مٹو سٹا دادین باز پایدگ رسد دادین باز پایدگ رسدگت دادین بلا سوداگری ہولا جاجتو دادین گو استگازی سودا جتری ہرا دو ہر بہا کت دادین گورا بازیں زر مضبوط دادین زران چارکا پیرکوی داتو ادگی مات گورا ایر کرتین چارک پیرکو داتن تو ادگران مات گورا ایر کرتین کہ ایزر منی دبیے نولنت من دبیے باڑینت دادینا اتی کشو گورے میتگاں جوسپت کو اگر کسی دبیے رود ورمنا حال بدیت کہ منگونی روان مروان گون بڑے چا ای ہند کسر وگنایت چار پنج ماہ رن دادی نگوتی میتگے دو سنگت شور کو کہ دبیہ روی ایدگے روچا دبیہ سرگیتن دادی نوتی پیر کو بلو کو پتماتی حال داتن تو کہ من دبیہ رو گایا من دبیہ رو گایا ماتا باس پریاد کو دادین جان دبیہ مرو ہمیں دوتی مارو میراسانی حزمت بکا سوداگری بکا پاکیں خدا تی پیر کو پتا مار گنج داتا پر دبیہ ضرورت نہیں تی پیر کا بند رمق ہست ملک میراسی ہست اس سجیں تھی جانے مار چیران بینے روے وہ تو پریشان کرے مارا حیران مات ستر سوچ داد کہ دادین جان دبیہ مرو بل دادین دبیہ گوات سرایت پیر کو بلو کو ہم باز گوشت کہ دادین جان در ملک مرو ما پیر بوتے گئے مارا گلے ہیر بدے مارا کلے ہیر بدے اگر تو بروے ما چتی گما وط میرین مارا کلے ہیر بدے اگر تو بروے ما چتی گما وط میرین بل دادی نے دماغا دبیہ جن سوارت پتا ہجرہ گوشت پتا چھبار نکو ادھگر روچ
ادگر روچا دادی نگو سنگتاں سرگت کے دبیا رویں دبیا رویں دادی نہ لوگ سجیں مردم اجازت کتن تو رہادہ گتیں ما تو بلو گدام دفع اشتاتن دادی تھا ایک ڈن ظاہرات ما تو بلو کی چارے تو گریتی تھا دادی شام چردک ایر کپتن تو کورا برزا بوتن تو تا شم سرا آتکن تو سر بوتن ہمیں دا شم سرا نشتو دمشکوت پدا پادانی ہمیں پادانی ہمیں کشش گپتو شوتے ہیں ای راہ تا روچ بیلا میتگ دپا نکا شپا ہمیں راہ بوتن تو ایدگے روچا مکرانا سر بوتن چا مکرانا جنانو پروشانو ہشتمی روچا دستیاری و چابار میانجیا پورے ہستن کہ دوزی بلانچ اتکن تو سیرکانی رمگو گوک و ہشترو لانچانش کتن تو دبیش بورتن دادی ہم گوتی سنگتا امی ہورا ہاتھ سر بوت ادا ہورے سرا دادینا دیکھ بازے پجارو کے دکھ وات دادی نے ہمراہ باز بوتن دادی نا چوست گزیے مٹ سٹا سوداگری سکتگت سوداگری سکتگت ہمیں دا ہورے سرا گویک پسی سیٹیا گو سودائی جات سیٹا دبیا روگی نیات سیٹا گو دادینا سودا جتو دادینا سیٹے پس زورتن تو چوت کسگے ذرا کمی داتو اندگے ذرا سیٹے یک سیٹے دست کتو کہ دبیا پس بہا بوتن ما زہرانا اس سیٹا بدیا دادی گو سیٹا کولو قرار کوت دبیا سر بوتا پسانا بہا کنا تی زہرانا سیٹے دستا دہا تی سیٹے سنگت دستا دیا سیٹا دادی نے پیرکوے ناما اشکتاک دادی نی سرا بروسی کت سیٹ واپس بوت دادی نا پس زورتن تو ہورے سرا گو سنگتا نشت بل لانچ گارت لانچ سیٹ ہم دو سہ روچے سرا آت کو پس گوک سیٹے تسلا داتنت مائی پورے لانچ گارت مردمان ورگی راشن ہلاستن لانچ سیٹ آت کو دیگه دو مردمی چهور سر برتو گو راشن گتو رای دات ادگه چار روچه رنده لانچ آتک امی دزیه هورا دیگه دکهی بود مغرب وادا پس گوکو اشترش
لانچ ماں کو تو مردم سوار کو تو لانچ حرکت کو سجے شب لانچ رہا بوت بام ٹھیک رکھتگت کہ لانچ چھوڑ جنگا لگت بام ٹھیک رکھتگت لانچ چھوڑ جنگا لگت بری ایکشا بری آکشا چھول وران بوتو لانچ مردم تو تروسا اللہ اللہ کنگاتے کہ لانچ چھوم بوت بری ایکشا لیٹی بری آکشا لیٹی بری سری جال روت بری بنی جال روت مردما یک پارگی دست برس کرتے تو چپاکی خدای گورا زاری و پریات لگتے کہ اے پاکی پروردگار ای ساوڑے تا ابے تو دیگری ابے تو دیگری نیست مارا نیست که می دستا بگی می ای درسته جهان پشت پناه توبته ما تی پناهی نا خدا دیس که لانچ مسافر سک پریشان ہیں آئیے گو مردمان گوشت ای جا تنک ہرموزند ای جا تنک ہرموزند تنک ہرموزند تو دریائے ناپگند ادھا دریائے آب چکریت پمی خاطر لانچ چھول جن شما ہے در تپرکا ببیت انشاءاللہ نیم ساعت رند می شمی لانچ تنک ہرمز گوزیتو سلامتی درکے میں ندوارم اجا عبدالغفور دیواری خاص تمام دوانی اور باقی ماندے آدھگے کہانی وانی آدھگے بری وانی انشاءاللہ بومید خدا عبدالغفور دیواری خاص کون منائیں گے